20، 25 دا فرق پلاوݨ لکھے کوں تاں ایہو کجھ جگہ۔ ویورز، آپاں پرسوں پلیٹاں چا آئے ہاسے تے اڄ انہاں دی سیٹنگ کریندے پئے ہیں۔ پلیٹاں چھت تے فی الحال رکھ ݙتن، او تارے کھنڈیندے ہیں اور انہاں دی پوری سیٹنگ کریندے ہیں اور تہاکوں تفصیل ݙسیندے کہ سیٹ کتنے دا بݨے، گھر وی چل سڳدے، نالے چھوٹا جیہاں بور وی چل سڳدے۔ تے ساری ڈیٹیل تہاݙے نال کریسوں شیئر۔ فی الحال تھکا ایں واسطے ٻیٹھاں، او تار ٻہوں وزنی ہے، جینکوں چا تے میں آیا۔ پلیٹاں چھت تے رکھ ݙتن، ہݨ تار کھنڈیندے، تار کھنڈاوݨ توں بعد ولا تہاݙے نال تفصیل شیئر کریسوں اور سیٹنگ ساری تہاکوں ݙکھیسوں دے نال دے نال۔ خوشی اتنا آئی سئیں، ساری صفائی تھی ڳئی، سیٹنگ تھی ڳئی، بے بس موٹر چا تے رکھیندے۔ موٹر جو رکھی ہے، پتہ لڳے بینڈ تے گھنݨے 5 دا اڳوں، او 5 دا ہے، اے 6 دا لڳا پیا۔ آہا، ساری خوشی تے فی الحال پاݨی پھریا ڳئے۔ ہݨ ایکوں چینج کریندے ہیں، 5، 6 دا، مطلب تلوں 6 دا، اتوں 5 دا، اے گھن تے ولا سیٹنگ کریندے ہیں۔ بینڈ دے باقی سارے قابلے ڳن کھل تے اے ہک قابلہ اصلوں ضد کیتے پئے، نہیں پیا کھلدا۔ ہیندے وچ سٹیندے ہیں ہلکا جیہاں پاݨی تے ہلکے جیہے پاݨی سٹݨ توں بعد اے کس مس ایندی ویسے لہہ، ولا ہیکوں کھلیسوں۔ اے پاݨی سٹ ݙتے سے، ہݨ ہیکوں کھلیندے ہیں تے ہݨ انشاءاللہ اے کھلدا پئے سئیں، بالکل اے کھل ڳئے سمجھو۔ دوستو، تفصیل ݙسا ݙیواں تہاکوں، اٹھ پلیٹاں ہن۔ ہک پلیٹ ہے تقریباً 28,600 دی، جیڑھی کہ اڄ کل 26,600، 26,700 دی ملدی پئی ہے۔ اور ایویں ٹوٹل اگر خرچہ ݙٹھا ونڄے تے تقریباً صرف اگر بور دا ݙیکھوں، جیڑھا کہ ݙینہوار دے وچ ایکڑ توں 1.5 ایکڑ لازمی پلیسی، چھوٹی چار پنج دی موٹر ہے اور چھوٹا انورٹر وغیرہ تے اٹھ پلیٹاں، ہیندا تقریباً 3.5 لکھ روپے دا خرچہ تھیندا پئے۔ اور نال اگر گھر the set up کر گھنوں ٹوٹل، تے او تقریباً خرچہ ونڄ تھیندے کوئی 5 لکھ 60، 70 ہزار روپے دا۔ اوندے وچ جیڑھا یو پی ایس ہے، او 4 کے وی دا، بیٹریاں وغیرہ، باقی تھوڑے بہتے جیڑھے خرچے ہن، جیندے وچ تہاݙا بریکر تھی ڳئے، بورڈز تھی ڳئے، اور ݙوجھے تھوڑے موڑے خرچے تھی ڳئے، ٹوٹل 5 لکھ 60، 70 ہزار دے ونڄ پوندن۔ اگر خالی تساں صرف 1.5، 2 ایکڑ ہی مثال طور ݙینہوار اچ بھراوݨ ہن تے 1.5 ایکڑ واسطے اے چھوٹا سسٹم جیڑھا کہ تقریباً 3.5 لکھ اچ فائنل تھیندا پئے، اے تساں کر تے ایزیلی کر سڳدو۔ اوندا پاݨی وی تہاکوں ݙکھیندوں کہ کتنا پاݨی اے موٹر ݙیندی پئی ہے۔ ماشاءاللہ بڑا اچھا پاݨی ہے۔ سیٹنگ اور طریقہ کار اور کتنا پاݨی ہے، سارا کجھ تہاکوں ݙکھیندوں۔ او ترتیب کریندے شروع۔ دوستو، اے سی ساݙا مستری، مستری آ ڳئے، سیٹنگ جاری ہے۔ تے تقریباً ایویں ادھا گھنٹہ لڳ ویسی، ولا موٹر دا پاݨی وی چوا تے ݙکھیسوں، سارا سٹیپ بائی سٹیپ شیئر کریسوں تہاݙے نال۔ انشاءاللہ دوستو، کم تقریباً مکمل تھی ڳئے سی۔ آخری مراحل اچ مستری صاحب تاراں لیندے پئے، ولا ڄلدے پئے موٹر تے، ڄل تے اتھے کر موٹر چلیندوں۔ چھوٹی موٹر ہے چار پنج آلی، تے اوندے واسطے انورٹر وی چھوٹا چاہیدا ہوندے، T20۔ دھپ تے کیویں ہے؟ اے دھپ لڳسے، کوئی بجرے ولا کرنٹ پڑیسے۔ اچھا۔ ہاں، ولا۔ بور تے کٹھا کیویں تھیسے؟ بور تے 40,000 دی مݙی جے رکھی ہے، کیا بات رکھی ہے؟ کم تاں یکا ہیندا ہے۔ اچھا۔ ہاں، اے تاں چھڑا لاتھے ہن۔ ایندا کوئی کم کائنی مطلب؟ اے مستری تاں نکما چا آیو۔ سݨ وے سݨ، مجی طعنے سݨ۔ بادل ہے سئیں، بادل، ایݙے ݙیکھ بادل۔ بادل ہے، وسدے رہندو۔ وسو ہاں۔ موٹر لڳ ڳئی سی چار پنج دی، بس وسدے، ہݨ بادل وسی تے پاݨی موٹر ماری پیوسے۔ موٹر دی سیٹنگ تھیندی پئی، ݙو جین تاکہ ہوا نہ کرے۔ ایݙوں مستری اپݨا کم دھندا جاری رکھی پئے۔ تاراں شاراں کنیکشن اوکے تھی ویسن۔ ولا سٹیسوں بٹن تے انشاءاللہ پاݨی ٹھکا ٹھک ہوسے۔ شاباش بادل، شاباش۔ شاباش۔ شاباش، پتہ کیا کوا دین؟ شاباش، شاباش۔ پیپ بچا تے بادل، پیپ بچا تے۔ مطلب پتہ ہے شاباش دی۔ سٹو بٹن۔ جیڑھا کتا ڈھیر بھونکے، اوکوں آہدے شابا۔ پکی ڳالھ ہے یار، توں بندہ ہیں۔ ویری گڈ، اچھا، ویری گڈ آکھوں۔ اے کرنٹ پورا کر گھنے۔ اللہ مبارکباد سئیں، پاݨی چا ڳئے موٹر۔ کہیں سی ہوا شوا کشا کہیں سی۔ ماشاءاللہ بہترین پاݨی ہے دا۔ ٹائٹ ہے، ٹائٹ۔ دوستو، الحمدللہ اپݨا پروجیکٹ مکمل تھی چکے، موٹر چل چکی ہے، پاݨی وی ݙیندی پئی ہے تے گھاہ اچ پاݨی لا وی ݙتے سے۔ تساں وی اگر بجلی تے ڈیزل کنے چھڑواوݨی ہے جان تے سولر سسٹم دا انتخاب کرو اور انجوائے کرو۔ ہک دفعہ تھوڑا جیہا جھٹکا تے لڳسے، لیکن ہوں توں بعد بالکل ریلیکس رہ ویسو، ٹینشن فری رہ ویسو۔ الحمدللہ اے سسٹم مکمل تھی ڳئے۔ گھر دا وی سسٹم تقریباً اڄ مکمل کر گھنسوں تے او وی ویڈیو تہاݙے نال کریسوں شیئر۔ اڄ دی ویڈیو کینجھی لڳی ہیں بارے کمنٹ سے ضرور ݙسیسو، اور کیا اے فیصلہ اچھا ہا یا برا ہا، ہیں بارے وی تساں کمنٹ سے ضرور ݙسݨے۔ اور کیا تساں وی سولر سسٹم دا انتخاب کرݨ چاہندو یا نیوے کرݨ چاہندے، ہیں بارے وی اپݨی رائے ضرور ݙیسو۔ اگر ویڈیو چنڳی لڳی ہووے تاں ہک لائک، کمنٹ تے شیئر کر ݙیسو، نال میرے چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ بہت زیادہ شکریہ۔ اللہ حافظ۔